اهو خزانو. چي اسان جو مرشد جيڪو آهي سو پهتل آهي. مرشد پهتل هجي ها ته تنهنجي گهر ڪونه اچي ها. تنهنجي گهر آيو آهي اڌ مڻ ان جي لاء. جيڪو اڌ مڻ ان جو محتاج آهي سو پهتل ڪونهي. ان جي لاء آيو آهي يا ڪونه؟ يا ڏن جي لاء آيو آهي يا ان جي لاء آيو آهي؟ سمجهه سمجهه پهتل ته ڪونهي ماڳهين اخلاق کان به ڪريل آهي. مهرباني ڪري زال جي اڳيان ڇڏي ٻاهر سامان وٺڻ نه وڃج. سمجهه ٻيون ڳالهيون ٺهيون پر اخلاق کان به ڪريل آهي صفا ذليل اٿئي. سمجهه ماڳهين ٽپڙ ئي پورا ڪري ايندو. انهن ۾ ڪهڙي صلاحيت آهي؟ صلاحيت ته مالڪ جي دروازي جي اندر آهي. جيڏي مهل کپي تيڏي مهل ڇا ڪر چئو اچ اچي. ان جي خزاني ۾ ڪمي ڪنهن به قسم جي ڪانهي. سمجهه؟ هي خدا جي ملڻ جي لاء الله سائين ڪنهن ڳالهه جي ضرورت ڪونه ڪئي آهي ته موليء کي پيرن پئو. سمجهه؟ تون ڇو نٿو خدا کان گهرين؟ جهڙا لفظ تنهنجا هجن، پر دعا نالو وات هلائڻ جو ڪونهي. دعا نالو هٿن کڻڻ جو ڪونهي. هينئر توهان وٽ دعا به اها آهي، مولين سمجهائي ڇڏي آهي. مولوي صاحب ٽي دفعا ٻڪ ڪونه کئي. دعا نالو ٻڪن جو آهي ڇا؟ قرآن چوي ٿو، امن يجيب المضطر اذا دعا، دعا نالو ڪنهن جو آهي؟ ڪير آهي جيڪو بي قرار جو سڏ سڻي، چريا ماٺ ڪري ويھ، جيڪو بي قرار جو سڏ سڻي ان تي لبيڪ اچي چوي، دعا نالو آهي اضطرار جو، اضطرار جي معنيٰ تڙپي الله جي در جي اڳيان ڪري پئو، ٻانهو جڏهن تڙپي ڪرندو آهي، لله ارحم بعبده من امه بولده، پوء ٻچو جڏهن ماء جي اڳيان تڙپي ڪرندو آهي، تڏهن ماء ان کي مٽي صفا ڪري سيني سان لڳائي چمي ڏئي، ٻين رپين جي يا رپئي جون. شيء ان کي جا وات ۾ وجهندي آهي. ٻانهو جڏهن تڙپي ڪرندو آهي، تڏهن ماء کي پنهنجي ٻچي تي ايڏو پيار ڪونه ايندو آهي، جيڪو الله کي پنهنجي ٻانهي تي ايندو آهي. ان جي دربار جي اڳيان ڇا جي آهي چئو، تڙپي ڪرڻ جي دير. اسين ڪريا ڪڏهن آهيون؟ اسان جو زور آهي ٺلهو.